حياته في العلم جيرون بيكم سخيس بيكم سنمنين كم نجيرون كم ما نفين كنا جي بيكم سكابات شرافي بكرب بيتنا رفتن بيكم سكابات شرافي الميرب بيبرد رفتن تافة غوتا بيكم سكابات شوفي أميرب بيجلا غوتا مرافت تافة غوتا ربي سيني على فيسو علمي زيادة لربي سيني على ميك أتا بيجرم محرم بنكم كوفيتشسيتي في حبيبتشسيتي سياني والكتا خفا قرتي سبرت هما تكمبولي سيسيبر والكتا نما علمي بيقوتيتو قدري غياري دفوديم تخنا بيخ فايدة إسين قبض نما علمي بيقوتيتو بيخ سنيف وبريان كي رب علمي دار سنابر راسو رب علمي سنابر راسو وبريان كي وبريتومون كي رب علمي سنابر راسو درب من خيري لا تأمت بوتو خنا خيسة تدلقت تكلم تقول يا خرنا كنا خيسة جيسو جبت جلاريك صدق آخر نجوا تاتوس تخرنا كنا خيسة كنا تديتو الرجال صلاة سنة صلاة فيتوس تخرنا كنا خيسة بوتيتو الرجال سومنا سنة بلو فيتوس تخرنا كنا خيسة بوتيتو الرجال فيرما تنفتشوا في دربوا فيتوس يقولي نايت تورامتي شال مين سارا بيبرت الرجال تاما جتشو وني هماجي سني وني بروبا متدرا طبعا توحيد قباتشو شكل راوليتي صدركا دراتي توبا كما ربي توبي ديبوبا خرنا يسي دراتين خرنا رفوق قباودا يا علمان ورساليتوتا وغازو القعدا أمودا فودا نفت خرنا درا خزوليجات القباو إيجا هنقدر قلور إبادة بدي سورا مرتفع شورا غمرة بديورا خيرات دلقات شورا صدقات شورا فرما تنفت شورا صلاة الليل يدومي سورا ديناري تكوتيتو دينار كما إبا تكومو هي جسدك الرهوغاني في دبان رسول عليه الصلاة والسلام أكمل تجينا نما تكو خطاجرا خمليون ميغا قبوتيتو كما إبا صدقاته ونيني صدقاته واللي فرسنتي تكوري ساترا تكو خدينار على مديرهم على مقبوتو درهم تكو خن هنگم تك صدقاته 50% إبرا شانتم صدقاته يجو درهم تكوتيتو دينار درهم كما إبا تكومو يا رسول عليه السلام هندي كيسي يجوي كرشي لما جيني لما يقباتله تكرا صدقه مالكي في غيان كورني خون غيا هند جالا ورما إنه قوس رب العزة سبحانه وتعالى دنديتي ساتين جل في علاه غيا خورنا خنا خيست أركان صلاة غوتو إفهمه أركان إسلام غوتو إسي خيست ولكم أيام برا خيست ما هند أركان إسلام أما تغوتو خيست غيا خورنا خنا خيست خلين تهين خنا را على خيست دربو دنديس سومنوني دنديسا صلاة نجراني صلاة زكاني بافتا توحيد طبعا نيغوتا حجي خيس قولون دنديس إرتي تغوتون قط خرنزو هجا خدراهن هم تقب أركان إسلامات الرا توحيد طبعا دركا مغوتو دا صلاة سومني خبويان توكيسا أما تلما أما تدبري في خغنا ربي سي أرارمو تجري تلوف نسو ويا خرنا خان خيس أركان حجي ترى حجي داجر خبويا خورنا خنا خيسة تما ده هنتانه خبودون دندي سني ويان كورني خون عالم توتا هون يسيدا هنتا زكاة خلنا شو دندي ستك وفي أموالهم حق معلوم جهوري تيسن كيسة تحق أبي كما تهيجي أيام نتنو أيام معلومات أيام بي كم توتات محبوبات عند رب الأرض والسماوات جعلتهم تخطات الماس ربي دجيلي في سمي رد أمي إرموتي سنيف جبارتا مرتفاتا وليادة جيسا هداتا إرى أومشاتا وليادة جيسو بربانو بإذن الله تبارك وتعالى مقالان أفتدا بچوف ديمتي
magaalaan khayriidha, magaalaan jannataa, magaalaan milkiidha, magaalaan aggannisiidha hasaaraan qabne, magaalaa addunyaa fi akhiratti itti milkoomtu, magaalaa Rabbul Izzaarraa waan rakkatte ittiin furamtu, itti furamtu, itti fudhachuu dandeessu waan barbaadde maas. Magaalaan san dhuftee jirti. Magaalaa araarama Rabbiitti argattu. Magaalaa dalagaan khayriidhaa ta'ati dalaytu Rabbi biratti. Isii keessatti ta'ati dalaytu. Guyyaa biraa hundarra caaltuutiitu dhaabbachuu deema guyyaa kudhan. Sadarkaa duraatitti toobaa gama Rabbi deebi'uudha. Lammee isaarratti fira fi maxxanfachuudha. Sadee isaarratti sadaqachuudha. Haa xiqqaattu hanga fete haa taatu. Afree isaarratti qaraatii Quraanaa guddisuudha. Mee iddoo xiqqaatte juuzii 4 qara'i guyyaa saayilan kana keessatti guyyaa idaatti waliisi waa ida yoo jette. Afuriin bakka sagalii meeqa 36 Quraana guuftee juuzii 6 biraa qabda jechuudha. Quraana qara'uu heddummeessu salaatul leeyii yeroo Rabbiin gad dhiyaatu yeroo dhiirti gabroota Rabbii namni guyyaadha eeggataami isaan halkan hofuu akkam nuu dhufaa jechuu eeggatan hoggaa akkam dukkanooyti hoggaa akkam halqiin hundi rafaa anaa fi Rabbiin kiyya waliin baanaa jedhanii eeggatan yeroo san keessatti salaata heddummeessu. Sinkiidharraa fudhanna mahattaa chaarjiirraa fudhanna bakka akkasii Rabbi Izzaan subhaanahu wa ta'aalaa nu godhe suni yaa obboleeyyan kiyya Quraana qara'uudha jenne fira maxxanfachuudha jenne sadaqachuudha namni Rabbiin dandeessise otoo hiyyaa godhu warra heeguutu nam 5 taatu 6 taatu 7 taatu 10 taatu hoolaa tokko ka ilkee cabsa ka baatii 6 hoolaan baatii 6 ilkee cabsa yookaan re'ee amata tokko qaltee ibadaan isiidha fasalli lirabbika wanhar ya rabbi khayri jecha salaat dhiiga dhangalaasi qalii dhiiga dhangalaasuu san sawaabni abbaa keenya Ibrahim yaadachuudhaaf salawaatullahi wa salaamuhu ala nabiyyinaa wa alayhi Rabbiin ilma isaa gorre jechuu manaamaan arke manaamni anbiyaadhaa haqa fudhatee marhabba jedhee ilmi isaatis abbaan saalihniinii fi ilmi saalihni marhabba jedhanii falammaa aslamaa watallahu liljabiin yaa rabbiin hoggaa isaan lameenuu rabbitti harka kennanii ilma isaa qaluudhaaf qaddarra ciibse maaliif ol gargar ciibse fuula keessa harkaa garaa mararama itti fufee rabbiin هم كروا الجدارا وفديناه بذبح عظيم هولا جداران في داغولي في هولا سنكالي كرا حراب الأمتي رسول الله عليه الصلاة والسلام أمانة كل هم جيروسا وضحيا قلوب الدين قلتي فيتو خايتي هما نياتي فيتا للقبل جيرو سوابك سوارك فيتو مسكين ركعتي في الراهيرتا waanuma silaa yeroo dheertuu foon itti bitattu bakka takka bitattee godhatte jechuudha ammoo wanni ati goote ibaadaa rabbal aalamiina bira jaalatamtu ibaadaa gurguddoo akkasii goote Ibrahim irraa dubbachuudhaaf nabiyyi Ibrahim عليه وعلى نبينا الصلاة والسلام رسول الله عليه الصلاة والسلام نبي الله إبراهيم ويا إسرائيل معراج سميه قال به أركه نبي الله إبراهيم سلام سنجا يا مؤمنتي السلام عليكم سنجا نبي رسول الله عليه الصلاة والسلام اقرأ مني السلام على أمتك أمتك خيترت سلام تانا قرأي سلام ناجي اتفوفي بيين جنتها بريد طيبة تربان جنتها غراسني إسيدا مكين إسيدا أتخيست وقد أفتي
تمر إنا بمكان الدادة بدك مكان سيدا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر هنغنا عادي خانا هتيات ونقول هو ذكري هدوم يسوع واذكروا الله في أيام معلومات أياما بكم توتات الدنيا خنا قيسة قرنا خنا قيسة ربي ذكروا أبو هريرة في عبد الله بن عمر قال رضوان الله عليهما وعلى الصحابة أجمعين أكيدا ويالي خنا قيسة مقالة قبورة مقالة قيسة لإنتي تسبيحة في الله أكبر لا إله إلا الله سبحان الله الحمد لله مقالة متى قيس تيس تنا قيسة أبني جرا مقالة تنجو بني صوتي جانا نجو بني جلا جيه سني ويا خورنا خنا قيسة دقيقة تكلم بلي سو أبو يا أبو رزقي يا أبو رزقي تجاه تفر هدو قالي ورا بيخبرت في العلم حياة إن درانو بيكم سقي سجلون جفتينا ورا بيخبرت أمرين ججب دودا كتو كتلا بدي يا رب تشينانجي يأتي كتشاجي تدورتين صالحني إنتي صالحني ورا سني ربي سنابور ورا سني ربي سنابور سني ونقول أمو بوماس وان سندرر بكا فيت تقولوا لنديسو أفانك ذكري ربي تلرحم أستغفر الله الحمد لله سبحان الله الله أكبر تكتين الرسيبوت أستغفر الله أنت تك جزء ربي دعائك يقولوا ربي أدخل تيجو حسن البصري نكيو رحمه الله ينسلا دلقان تجتا كما رب الإنسان ناك إبالة جتشو يوم بيخ واتا كانت تنهل جا غمتشو راكي غمتشو جولي مالي في جنانين رب الإنسان إنما يتقبل الله من المتقين جاء ربين كإبال ورا ربي صدات الراهي كإبال جئ تكنا كإبال متجو يوم بيخ ورا ربي صدات الراهي دبين أمتجا دوبا dubbiin magaalaa akkasiitu dhaabbachuu deema. Magaalaa milkiidha, magaalaa khayriidha, magaalaa rabbi bira jaalatamtuudha, magaalaa yeroo muraasa keessa dhumtu. Ka milkaa'us milkaa'ee ka hongaa'us hongaa'u. Itti aansitee wanni godhuu qabnu obboleeyyan kiyya soomana qaba. Guyyaa furna sanii miti. Guyyaa iidaa hin soomanan. Guyyaa arafaatiis warri hajjii jiruun sooman. Isaan irratti isaan soomanuu hin danda'an guyyaa arafaadha. Guyyaa guddaa sun warra hajjii soomanuu hin danda'an. Nooma kaan isaan saddeetuma yoo gadhan si'am soomanan malee saddeetas nu keessaa. Nuti guyyaa tokkorraa ilaa sagalii soomanuun sunnaa jajjabdu. So amri soomana laaftuudha miti. Namni guyyaa tokko rasuulli alayhi salaatu wassalaam man saama lillahi yawman man saama yawman fi sabiilillah baacada allahu عن النار 70 خريفا بعد الله ربي نمني guyyaa tokko rabbi jecha iqqabee sooman ربين إسا إبدا عذابات الرا أماتا ترباتا فجيسا نمني بدر ربي فجيسا كمال فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز قال يا ربي نمني إبدا عذابات الرا ربوسا أتشيس أتشيس الصوص ملكاوي هنا أبني ملكين الجيودي خبيات القصومان أما ترباتا ربي إبدا عذابات الرا نما فجيسا ماليا بيوان ربي بلت بيوان در رجالتهم تطاعد إسي خيسة درجة خيري درجون ماليا سود بريجاني كيو بريتوان مقالان تابتشوف ديت برو يخراب بدي إفتان يخراب بدي يرو موادي كشو هنگي سين تابتوس إسين يانا قاديتا يانا قادوتا آخرابا يا ورا توحيدا يا مؤمن توتا يا ورا نقد خساران قبل نقد
أجلو لكي فتا الأسئلة نقادي معلق برباد الدنيا كيف ودو جرسا تاتي مقالا كسيتي لدو بويا لما هفت مقالا هبوچ لأيت ميشاك أكاري تفرح شبتت هديبتي هوري قد أركت جاني يوم منيت مال قرن وكما كفت بغرغراني ولي كبتني أكيد أمريكا وفتتابت أنقرني ما رأي مقالا جنة بتكتوراتي بلن ما سيسينا مه يا موحد ويا موحدة أفما وعدناه وعدا حسنا فهو لاقيه كما متعناه متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين فبرزانا كان جل سبون نمني بلما سيني ربي بلما سيسيني بلما ربي نما خيري درك درجة كاري كيسة درك يارو تنا كيسة درك هيا ما تيجي يقول هركنا كنده وانا كنا تين قداف جاء ربي بلما سين بلما تيجي نيرا أما فهو لاقيه بلما إن الله لا يخلف الميعاد وان بلما سينا مي سن حركة يجو كما متعناه متاع الحياة الدنيا سبب كنوانو تكرر كان نيبنتي كانني الدنيا أنتوتان أكاسي كبوجا قيامات فوجرات ماس أكاسيمتي بالله مربي نما خيري دلك نما طاعة دلك سين خبالله نسان هنا في نخبوتا بالله ما أكاسي شفاجير هدرا هداتا مرتفاتا واندن ديسن صدقاء تاسي أمري صدقاء يجبدو صدقان قبري راحاته إلى هنگدر محشر أرض المحشر حسابا في ميزانا رب العالمين دور رابطني أمرين سيدا جب حديث رسول الله عليه الصلاة والسلام صلوا على النبي صلى الله عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه نوهي بيجرا رب العزان جل في علاه القرآن نوهي بيجرا المنافقون آيات سورة المنافقون قال رب لولا أخرتني إلى أجل فيقول رب لولا أخرتني إلى أجل قريب أعوذ بالله من الشيطان الرجيم لا تنفعوا أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وأنفقوا مما رزقناكم محل شهيدا رهاجرتي وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق فكذا قال أسي وأكن من الصالحين رب العزة نوهي هبو سخراتها نمني وقالوا بوني رابه دين لولا أخرتني فأصلي جو لولا أخرتني فأصوم جو لولا أخرتني فأحج جو لولا أخرتني فأصدق odoo booda maaliif akkana jedhee jaadu ba'u lamaan silaa booda na asite deebi'eetiin takka sadaqadha wanni jedheef jedha hoggaa sadaqaa guusi beeka hin sadaqanne odoo dandeehu sadaqaan guusi beeka nama rakkatee cinqii jiru sun cinqii irraa furte asitti anis cinqii tana na furtii jechuu beekeeti deebi'eetiin sadaqadhaa jedha yeroo inni jirtu guutuun ta'ee deebi'anii sadaqataan dhumte suni waan dandeesse saantiima takkallee jinee takkallee yoo taate sadaqatu guduma sadaqaan gaarii yeroo immoo sadaqaan amala saalih yeroo dalagaan gaariin rabbal aalamiina biratti irra jaalatamtu sadaqatu dirree achumaan qabriidhaan deemu ardal mahasharittoo اتقوا النار ولو بشق تمرة يا رسول عليه الصلاة والسلام إبدا صدادا وقا إبدي 70,000 ملكين قبل أبتون وقال بسون كنا تميل بكلام بافته بجيني تكلم جو كنا سات اللي خنوران إبدا را غيردو غردا إبدا را إفتيسا إبدا صدادا يا رسول عليه الصلاة والسلام سنيف وان دلقا خيري داته كما خيري تلا نما يامورا كما خيري نما
yaadachiiwwan keetii nama yaadachiisuudhaan irra sabbaruudhaan salaatuudhaan soomanuudhaan zikrii godhuudhaan quraana qara'uudhaan fira maxxanfachuudhaan ollaa toluudhaan mana keessa amala gaarii haala gaarii garsiiftee ilmaan keetiif ijoollee keetii toluudhaan hidhattee marxifattee ibaadaa godhuudhaan quraana qara'uudhaan zikrii godhuudhaan salaatuun soomanuudhaan arra rabbiin carraa sii kennuu dhabee hajjii silaa dhaquu feeta hin dandeenye yookaan horii dhabuudhaan yookaan haalli adda addaa si dhorkuudhaan dadhabde carraa qabdamma carraa mati qabdu rabban izzaan subhaanahu wa ta'aalaa carraa nuu kennee jira guyyaa hurnan duraa kasulijjaa kana keessatti hayoo martifannee dalaganne rabbiin nuuf araara milkii gurguddoo katti arkan furmaata rakkina nu jiruu hunda kan nu ta'uu danda'u sababaa kanaan rabbiin kan nu furu rakkattee jirtaa ilmaan irraa rakkattee ilmaan dhabdee haadha warraa barbaaddaa abbaa warraa barbaaddaa abbaa warraatii fi isiitu biyya adda addaa bahee jira ilmaanitti qashoo mataa si jabaatee ilmaan dhabdee rizqiidhaan si qaqallatee waraqaa suniitiitu riijektii moomaarree ta'e daddaftee gan biitti kennamuu diddee biyya banamuu didee hundi kun cufaa'u rabba izzaa harka jira rabba izzaa irraa akkamitti arkachuu dandeenya hoo fafirruu ila Allah gama rabbii dhiyeessuudhaan hunda keessattuu yeroo rabbal aalamiin subhaanahu wa ta'aalaa nuu godhee mahaxxaa nuu godhee isii keessatti dalagaan teenya xiqqoon sababa gurguddaa qabdutti gama isaa dhiyeessuudha soomanuudha jenne warra nama hajjiin jirreef guyyaa 9 soomanuun sunnaadha guyyaa kana keessa guyyaa tokkoo jira guyyaa rabbii uume hunda mootii guyyaa hundaa guyyaan sun zulhijjaa guyyaa sayyideessaati guyyaa arafaa guyyaa rabbiin hanga guyyaa sun ataqu takka ibiddarraa guyyaa tokkollee keessatti hin ataqu rabbiin warra guyyaa sun keessatti rabbiin ibiddarraa ataqerraa rabbi nu haa godhu rabbiin warra guyyaa sun keessatti ibiddarraa ataqerraa rabbi nu haa godhu rabbiin warra guyyaa sun keessaa ibiddarraa ataqerraa rabbi nu haa godhu وقد سئل النبي صلى الله عليه وسلم عن صيام عرفة فقال إنه يكفر السنة الماضية والباقية هذه صحيحة صومنا بوجا عرفات الرسول خينا قافة مي صومنا بوجا عرفة دي دبرتي أما تتوقع هذا دي تين أما تتوقع هذا برتي أما تتوقع تجنا أفتنا ما أرى ما يا دي أبوي صحيح تخيل imagine guyyuma tokko soomantee dilii amata guutuu dalagde rabbi sii dhiisu amata dabarte sun bichaa miti amata dhufummaas aboo carraa akkanaa tanaa jira obboleeyyan kiyya obboleeytoowwan kiyya dhaabbachaa jirti dhufaa jirti rabbi warra achi eegu nu haa godhu achi eeguu dhabuunis ni maltii beeki achuma eeguu dhabuunis ni malti sa'umaan kana hafte kana eeguu dhabuunis ni malti ammoo niyyaa tolfattee murattee yaa rabbii khiyya yochiin na eege arra akkaan an godhu akkaan an tahuu taa'u ni agartaa jettee murtii yoo godhatte achi fee godheene rabbiin sababa si ta'e yoon arra achi eege takkittii arraa tana carraa naa kenni meeka waaniin an dalagu ni garta yaa rabbi akkamittiin qaceela akkamittiin ibaadaa godha akkamittiin hammaan dandee sadaqaa godhan akkamittiin nama wal qalbii wal nuhidde araarfadha akkamittiin amala gaarii garsiisa akkamittiin warra xiyyaa tola akkamittiin haadha mana xiyyaatii tola abbaa mana xiyyaatii tola ilmaan xiyyaa tola warra keenya maxxanfadha akkamittiin sadaqadha akkamittiin amala gaarii qabaadha akkamittiin ija xiyya haraamirraa qaqqabadha akkamittiin arraba xiyya haraamirraa tiisa akkamittiin gurra xiyya haraamirraa tiisa ballama kana cufa zikkootee lafa haayyatee yaa rabbi jinne eegina arfuuf jiraatte yoo jettee rabbii kee kadhatte rabbi siif mijjeessa rabbi si ni haa mijjeessu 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 harakate hunda rabbi haa furu harakate hunda rabbi haa furu harakate hunda rabbi haa furu isaaf beeka
أمة خير حركته سعودي خير سهيل أجلس ربي كبير ربي أمة سنة ربي لين ربي سنة ربي سنة أفر ربي أفر ورّه أكثر تكمل دبنا أنا إتي بيغي فرته مرته مرتبته الرامل كاورا ربي سنابور ور الرامل كاورا ربي سنابور ور الرامل كاورا ربي سنابور والاتحاد والياد الجيسا والقبة قبارتا ملكي وجود الرب ور الرجل ور ربي نهابور ربي ملكي وجود ور الرجل ور ربي نهابور ملكي وجود ور الرجل نهابور أستاذنا نجينا تأخذ تام سكوا فكاتا إذا تينا بس أكيد برسريار ورا بإذن الله دعائي ديمنا. جزاكم الله خير جنان شيخ كنيا وان هالان قلتي وان كلنا درارة تفتنا خيسة وان دلقون والله دام سبب بريدا كا شاني خانو تيمه ربي ورر قلتي الرافع دم ربنا أقوله إن شاء الله شيخ كنيا ربي فيا في قلتي عمري دير تلا ربي نعمل كيسوچا إن شاء الله قبي شيخنا لما كوناتي شيكان أكيد جنوي ثاني شيكان شيكان قرآن حفظني مال الدبرني حديث رسول الله صلى الله عليه وسلم سنحفظ الدبرني حديث سن كمرة إنسان وجان إن شاء الله إنسان رأي فنه بإذن الله مالي شيخة سندورسا إنسان الله أكبر جاءتك كانوا سمردان سنجا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. نحن حفظنا 100 حديث. سوف نقرأ لكم من 100 حديث 50. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كلمتان خفيفتان على اللسان ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن سبحان الله وبحمده سبحان الله العظيم. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: جاء رجل إلى النبي فقال: يا رسول الله، من أحق الناس بحسن صحابتي؟ قال: أمك. قال: ثم من؟ قال: أمك. قال: ثم من؟ قال: أمك. قال: ثم من؟ قال: ثم أبوك. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إياكم والظن فإن الظن أكذب الحديث. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن العبد لا يتكلم بالكلمة ما يتبين فيها يدل بها في النار أبعد ما بين المشرق والمغرب. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله يغار وغيرة الله أن يأتي المؤمن ما حرم الله. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: العمرة إلى العمرة كفارة لما بينهما والحج المبرور مبرور ليس له جزاء إلا الجنة. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: التثاؤب من الشيطان، فإذا تثاب أحدكم فليرده ما استطاع. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الساعي على الأرملة والمسكين كالمجاهد في سبيل الله وكالقائم الذي لا يفطر وكالصائم الذي لا يفطر. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما يصيب المسلم من نصب ولا وصب ولا هم ولا حزن ولا أذى ولا غم حتى
حتى الشوك يشاكها إلا كفر الله بها من خطاياه. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: حق المسلم على المسلم 5: رد السلام وتشميط العاطس. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من شهد الجنازة حتى يصلى عليها فله قيراط، ومن شهدها حتى تدفن فله قيراطان. قيل: وما القيراطان؟ قال: مثل الجبلين العظيمين. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما عاب النبي صلى الله عليه وسلم طعاما قط، إن اشتهه أكله وإن كرهه تركه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: حجبت الجنة حجبت الشهوات حجبت النار بالشهوات وحجبت الجنة بالمكاره. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا قلت لصاحبك يوم الجمعة أنصت والإمام يخطب فقد لغوت. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من شهد إذا قلت لصاحبك يوم الجمعة أنصت والإمام يخطب فقد لغوت. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أما يخشى الذي يرفع رأسه قبل الإمام أن يحول الله رأسه رأس حمار. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من غدا إلى المسجد أو راح أعد الله له في الجنة نزلا كلما غدا أو راح. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: آية المنافق 3: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. متفق عليه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما أسفل من الكعبين من الإزار ففي النار. رواه البخاري. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الملائكة تصلي على أحدكم ما دام في مصلاه الذي صلى فيه ما لم يحدث، تقول: اللهم اغفر له، اللهم ارحمه. رواه البخاري. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قالوا: يا رسول الله ومن يأبى؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. رواه البخاري. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا قال الرجل لأخيه يا كافر فقد باء بها أحدهما. رواه البخاري. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لله أشد فرحا بالتوبة من أحدكم الله أشد فرحا بالتوبة من أحدكم بضالته إذا وجدها. رواه البخاري ومسلم. الله أكبر. ما شاء الله تبارك. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا تدخلوا الجنة حتى تؤمنوا، ولا تؤمنوا حتى تحابوا. أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم؟ أفشوا السلام بينكم. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الصلوات الخمس، والجمعة إلى الجمعة، ورمضان إلى رمضان، مكفرات ما بينهن إذا اجتنبت الكبائر. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من تاب قبل أن تطلع الشمس من مغربها تاب الله عليه. رواه مسلم.
عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: جز الشوارب وأرق اللحى خالف المجوس. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لأن أقول سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر أحب إلي مما طلعت عليه الشمس. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من حمل علينا السلاح فليس منا ومن غشنا فليس منا. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث: إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لقنوا موتاكم لا إله إلا الله. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من دعا إلى هدى كان عليه من الأجر مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا، ومن دعا إلى ضلالة كان عليه من الإثم مثل آثام من تبعه لا ينقص ذلك من آثامهم شيئا. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله تبارك وتعالى قال تبارك وتعالى: أنا أغنى الشركاء عن الشرك، من عمل عملا أشرك فيه معي وغيري تركته وشركه. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من صلى علي صلاة واحدة صلى الله عليه بها عشرا. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما نقص صدقة من مال وما زاد الله عبدا بعفو إلا عزة وما تواضع أحد لله إلا رفعه الله. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أتدرون ما الغيبة؟ قالوا: الله ورسوله أعلم. قال: ذكرك أخاك بما يكره. قيل: أفرأيت إن كان في أخي ما أقول؟ قال: إن كان فيما تقول فقد اغتبته وإن لم يكن فيه فقد بهته. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: سبق المفردون. قالوا: وما المفردون يا رسول الله؟ قال: الذاكرون الله كثيرا والذاكرات. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا تجعلوا بيوتكم مقابر إن الشيطان ينفر من البيت التي تقرأ في سورة البقرة. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يدخل الجنة من لا يأمن جاره بوالده. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أين المتحابون بجلالي؟ اليوم أظلهم في ظلي يوم لا ظل إلا ظله. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا أقيمت الصلاة فلا صلاة إلا مكتوبة. رواه مسلم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الدنيا سجن المؤمن وجنة الكافر. رواه مسلم. السلام عليكم ورحمة الله. ما شاء الله تبارك الله. الله أكبر. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قلت يا أملي في كل نائبة ومن عليه لكشف الضر يعتمد أشكو إليك أمورا أنت تعلمها ما لي على حملها صبر ولا جلد وقد مددت يدي بالذل مبتهلا إليك يا خير ومدت إليه يد فلا تردنها يا رب خالبة وبحر جودك يروي كل من يرد. ذلك الصالح يتوسل إلى الله من باب الرحمة فيقول:
اللهم إنك تقول فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه إن الله غفور رحيم. وأنا تبت من بعد ظلمي وارحمني فإن لم أكن أهلا لذلك فإنك تقول وكان بالمؤمنين رحيما وأنا مؤمن وارحمني فإن لم أكن أهلا لذلك فإنك تقول ورحمتي وسعت كل شيء وأنا شيء فارحمني وإن لم أكن أهلا لذلك فأي مصيبة أعظم من مصيبتي أن تضيق عنا رحمتك التي وسعت كل شيء فهذه مصيبة وأنا أقول إنا لله وإنا إليه راجعون فارحمني. يتوسلون إلى الله من كل سبيل بصفة رحمتي اللهم إني أحبك وإن كنت عاصي. الصحابي الجليل عمرو بن العاص لما حضرت الوفاة قال اللهم لست بريئا فأعتذر ولا قويا فأنتصر ولكن لا حول ولا قوة إلا بك. يا إخواني نحن من رحمة الله بنا ولدنا مسلمين فنسأل الله تبارك وتعالى أي أن الله أعطانا الإسلام من غير أن نسأله فنسأل الله تبارك وتعالى أن يدخلنا الجنة ونحن نسأله. سوف أدعوكم. رب إن هذا حالنا لا يخفى عليك نسألك بذل ظاهره بين يديك نطلب الوصول إليك فاهدنا اللهم بنورك وأقمنا بصدق العبودية بين يديك اللهم ارحم ضعفنا وذلنا بين يديك واجعل في قلوبنا نورا نهتدي به إليك ووفقنا لكل عمل صالح نتقرب به إليك يا رب العالمين. اللهم اجعلنا أغنى خلقك بك وأفقرهم إليك واجعلنا في أمورنا نتوكل عليك اللهم لا تفضحنا يوم العرض عليك واجعل لنا قلبا يخشاك وكأنه يراك اللهم بيض وجوهنا يوم البعث وأعتق رقابنا من النار ربي أمرتنا فعصينا ونهيتنا فما انتهينا وأسبغت علينا من نعمك ظاهرة والباطنة ما لم نكن أهلا له ولا مستحقين أسرفنا في الغرور فلم ترهقنا من أمرنا عسرا أوسعتنا حلما ما فعلنا ذلك يا الله تجاهلا لأمرك ونهيك ولا استخفافا بوعدك ولكن سولت لنا أنفسنا وغلبت علينا شقوتنا واستحوذت علينا أهواؤنا اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله وسلم على نبينا محمد وعلى آله. الله أكبر ما شاء الله تبارك الله. عنواني جون كابو شيخ مازو تمالي إن شاء الله دعاء يقولوا شيخ إن شاء الله جبتنا تفضل يا شيخ. كابو فارس زفنا. تفضل. الله أكبر. الله أكبر. حديثي سانو هما لجتو سان لجتو جو متفق عليه مدام توكو مسلم خينا بي توكو بخاري خينا إنجو بخاري خينا إنجو مسلم خينا أوكي ها gara-gara sih gara-gara إنجو بخاري خينا siapa bukhari lo gua dia lo gua bukhari dulu minta lah itu kawan gue Quran gua na jadi lamenu Masya Allah tabarakallah sedih Kira tadi risalah itu. Ini pula dah. Gara-gara ini. Allahu Akbar. Allahu Akbar. Ani insyaallah ya Rabbi je akka muslim sanatti
مسلم تيدين حديث رسول الله عليه الصلاة والسلام اسمه دي ساجة جال في ذلك كيف تجين الله أكبر ما شاء الله تبارك الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر ما شاء الله تبارك الله متاسا قلتي خمسين رب يعقلوا خمسين رب يعقل خمسين رب يعقل أقلتي نما حدي رسولا قمك أبدي اتزرقي حواسا رب يعقل كثير رب يعقل أقلتي عالم العلامة رب يعقل عالم العلامة رب يعقل بخاري زمان رب يعقل بخاري زمان رب يعقل بخاري رب يعقل حارسان لما نزل رب يعمل كيس أبوتي سعيد رب يعمل كيس جولة جتنهم داو سمو ساري قرآن رب يعقل قرآن رب يعقل قرآن رب يعقل حديث حفظ رب يعقل قرآن حفظ رب يعقل اللهم يا رب أبدهم نبات حسنا برحمتك يا رب العالمين اللهم علمه التأويل برحمتك يا أرحم الراحمين وأنا عبد الله بن عباس قرآن حفظيه حزن حفظ رب يعقل وأنا تفسير الدقي رب يعقل وأنا حديث الدقي رب يعقل إسحاق الجبهة شبرك إنها بالدرجات عندهم رب يعمل كيس قرآن رب يعمل سيزو الله أكبر الله أكبر ما شاء الله تبارك الله جل ما شاء الله تبارك الله ما شاء الله تبارك الله إن شاء الله طيب أقسمت إن شاء الله رامسي على في باس عن برهانو جسمو مسلمي في بخاري أكيسان بكان غيري إن شاء الله سانجارا وهم ده حفظني نفهاوان سلام فيدن عمل نرد مدرج على ينادي إن شاء الله كذا مشي خنيا أكثر كلامنا رب سلام كيس بيام جا رب سلام كيس إلمان كيس رب سلام كيس إلمان كيس رب سلام كيس مولو إلمان كتر مزود أكن إنكم نتي رب سلام جاتي سلام تروها جاتي كم إلمان كنا خلنا بي كسيبر جاتي رب سلام بيكم دوغا جاتي كيارين تكتاو بي إسيد ما نكرم جابرا كسيبي ثانو ما لوش جاتي وان برا تإيمان كيس جل यो आज अब्बा कुरान कराई जोले तो कुरान आकर आ तुझे आर पोशी सा जोले तो एरा नाबते जोले रहा पर तुझे थी तकदीर जरावर तकदीर बसी रागम वल्ला तकदीर बसी रागम ईमान का तो आर पोशी सा कुरान करा हुआ थी सो जिन्होंने तकदीर बसी दागन तकदीर बसी दागन इसीलिए कहते नमा ईमान बसी नागरो ईमान ईमान का बसी नागनो उनका तकदीर बसी नामन केसु नमः शेखा से इंशाल्लाह शहर के जरा किसी तरफ बिहार करो शहर के जरा किसी तरफ बिहार करो सरकोट के जरा किसी तरफ बिहार करो वारा करते ईमान फाइव रुपए से ना करो तुमको कैसे दौरा सिर्फ से ना करो अगर ते अब बोलती देना सिंपल अब बोलते हो मेरे इधर रुको तो बोलते हम आओ बुमें दूसरे बस्ते वाला बोलती है बोलो मल्ले तो बात को खाना आपने जरा कर जी अगर जी और इंशाल्लाह लगा तो कब बोलती था नहीं इसी को भाग देते तो मुझे आवर أكاديمي قام صورنا جولة سالي ديرو كتير بدر بسناعو آمين إبرة واسينيمو بني سيني مالك يا هذا سندقي لا أما الدنيا خطيت نحن ننزلوا ورجع مناكم نحن علي فجي نحن قرآن كإيمان كعمره أبي كبرنا خلنا كيف نجا لقي سني سن لقي سني ورا سين كلام لقي سني dia semua musuh makan lebih ni kalau abi aku mana jumpa dia tanah lagu mah tanah ni kapan ada di sini lagi sini lagi sini apa sini akan di sini lagi sini apa sini akan di sini berarti aku berapa sini itu me isin nama abba pada tu hai ibadah di kam hai kebra di julai berarti aku mah aku berarti Islam tanah mer kana kita tu kan tak kasih pada kami tadi beda ni tanah ni sudah kerja orang beda ni awal beda ni nama baru juru orang kasih أبي بس كسر برناك أكسين تكسير بنواعن تكسير بنواعن تكسير بسياحن إسين له تكسير بيعملون خبرنا مرباطن إسين وكنا تكسير بيعملون خابو خارجة سر بيعملون خارجي سر بسيناعون إسين له تكسير بيعملون تكالي يرب بسيناعون إسين له تكالي يرب بيعملون تكفاتي يرب بسيناعون يا دمرة تكسير بسيناعون يا توان وكان سيرات رب بيعمل توان وكان سيرات رب بيعمل يسوع إكان وكان سيرات بيعمل يسوع أكس إن شاء الله دعائي شيخ جرا yerolleen yeroo jaayibaa keessa jirra har'a duraan keessummaatu dhufaa jennee baay'inaan turre akka isaa ta'ee keessummaa san biyya biraa saafaranii dhufaanu imalanii kanaaf inshallah haalli isaanii mijoonee biyya biraa isin ziyaara jedhanii dhimma muraataa isin jenna inshallah gama sheekaa dabarsa. Dukki lamaan sanaa Muslim di Bukhari में har'a kita kamar ajirin Muslim Bukhari Abdurrahman Faisal. Cakap
بخاري دي مسلم زمنا ان شاء الله نرام امين الله اكبر الله أكبر الله اكبر الله أكبر ما شاء الله تبارك الله إن شاء الله تبارك الله ان شاء الله فيصل دي عبد الرحمن قبل تجيرا يا امتني فيصل دي عبد الرحمن امدرك مكان على ما خليني اكاكي مكان اول مكان دري الله اكبر الله اكبر الله أكبر الله اكبر الله أكبر اصلا نمط كودو تيجي نعمل يا رب يعمل كيس آمين رب يعمل كيس آمين أبو آمين دي آمين آمين دي كا آمين كم أبو واسط جل بر آمين دي رب يعمل كيس أم ترى بس سرعة كم فيا أبو ترى بس كم ليه أبو ترى فيا أبو ترى بس كم فيا أبو ترى بس كم فيا كمال بس كم فيا كمال بس كم إيمان تبي بس كم جاسر بس كم علمي كذا لا بس بس كم أنت بخار بس كم أنت مسلم بس كم إيمان البار بس يعمل كيس إيمان البار بس عشلم إيمان بس عشلم نمخناتو أبان نمخناتو مجاهد الركوبا دعاء تناورادا كروسي أمام بدين ديفيدي ربي رانا خاف جاء دعاء تناورادا جيس كيس نفس جرا مينا دعاء ويتو الله أكبر الله أكبر يا رب رانا خاص آمين ميا مجاها يا رب رانا خاصي يا رب رانا خاصي أما ترى بيا مجلسو يا رب ترى بيا خنو المسا بيا ترى بيا خنو هيا كوفا ميتي ورنا ما قرآن كوفا ترى بيا خنو حكم ترى نو بسر بيا خنو حكم ترى مسور بيا خنو حكم نورنا بيا خنو حكم خالي بيا خنو مسلم جاور بيا خنو ورنا قرآن كوفا ترى بيا خنو هيا ترى بيا خنو يا رب ترى هيا ترى بيا خنو إسان أنقذ هذا في بس هذا بيعمل كيس إسان أنقذ إلمان أنقذ هذا أفاد هذا بيعمل كيس أهو ده دني إسين ده بس نعمل كيس أهو تيجي أروح كيس أروح ده شباب مجيء نجيب ده ده بس يعمل كيس ده بس يعمل كيس يفونه مين إنت رجال بس تعكم إنت رجال بس تعكم هذي ده بس تعكم هذي سو توبة جلالو حال بودي ملار أسر واسطة بس تعكم لكن ده بس تعكم لكن ده بس تعكم شباب لكن جرب بيعمل كيسو يادرا يادرا بيعباسو هاون كجرب بيعمل كيسو سفر كجرب بيعمل كيسو لكارو كجرب بيعمل كيسو بوتارو كجرب بيعمل كيسو وعلى ذلك بحق سبحان ربك السلام عليكم الحمد لله رب العالمين يا عزيز يا Jara kan oleh amnef Rabbi jampura kabu Rabbi angkat loka burera Rabbi sana gol angkat loka burera Rabbi sana gol sani egale jode se jamunda khadira khadwarti ashamarani khadardara hundau angkat loka Rabbi sana gol angkat loka Rabbi sana gol ini ya majef dage khamme Bukhari khamme Muslim akarra egaltani ati makan ke Bukhari dah ati makan ke Muslim nama makan kaisani siya mati hamana godi Bukhari tis ani Bukhari je tuni kap Muslimis ani Muslimi je tuni kap warra kaisani tis hima araboda Muslimis Muslim malik kayam ne Bukhari tis Bukhari malik kayam ne jadi warra bakati aratani tis mata kabarta yara khana hina buatina namni biragu siya abad makan kaisani ku siya man makan durusuni laki makan ke jam Bukhari dah difaham mana Bukhari nanti Muslimis makan ke jam Muslimin naya ni kajitan sanifi siyam ne biidznillah tabaraka wa taala Rabbin faqahakum Allah fi din wa 'allamakum at-ta'wil amin ya amin duai Rasulullah alaihi salatu wassalam Abdullah ibn Abbas يقول دول تكشارا din kaisati barnota fahami di Rabbi sitande قرآن كاتات هي خن ربي سهابر سيسو جئني عبد الله بن عباس مالته ترجمان القرآن وهي رسولك إبراهيم تبي الربيخا نما قرته علمي قرآن إيكا قرآن به حبر الأمة يعني عالمة أمة محمد سنته ورا كثير ربي سناغو آمين ورا كثير ربي سناغو آمين ثوريكا مكان كي مكان هيتون بيتو مكان كين سجنة الفود مكان كين مسلم أتيو مكان كين بخاري أسليات بخاري خلاص بخاري مسلم دي ما نجيت سلام عليكم
اوكي براسك قبل ان شاء الله badhaasa qabdan kuno الله اكبر الله أكبر. الله اكبر الله أكبر. ما شاء الله اسال لا تشوتو ملي حافظ القران ابوك حافظين في ايه إسالة جو نم قرآن وما كبتي إسالة جو ما شاء الله تبارك الله حفظين في ده إردي بي حفظ جرا ملي بتحفظ جرا إلا لك تبتي في ده كبوسي إردي بي لابد مراجعة ولا تجرا ما شاء الله جامع ما sha Allah إن شاء الله مسلم تو خلاص إني جرا بخاري تو خلاص إني جرا المان كده ده كده ربنا واقول آمين يا نم المان سات يلا المان كده رب سيهاقول آمين خاندا رب سيهاقول آمين إسيله ورا المان كسكنا كمان تدو بجو خالدا رب سيهاقول آمين أكثر رب سيهاقول إن شاء الله كايه ما شاء الله تبارك الله الله أكبر الله أكبر بيجانا رجع بيجانا مسلم Arif eegaltanii jijjiiramtan nama guddaa itti gaafatama gurguddaatu isinirra jira itti gaafatama kabajaadha itti gaafatama guddina itti gaafatama ilmiidha Bukhaarii siin jenne akka Bukhaarii ta'uudhaaf hidhattee marxifattee carraaquu qaba atis musliimi sii baafillee akka musliim ta'uudhaaf hidhattee marxifattee carraaquu qabda Bukhaarii fi musliim nagayatti deema Barlama sentani mi? الله أكبر الله أكبر خلاص barlama seenan kuno الله أكبر ما شاء الله واننا ما جايس إسالة جدو رغم سني نمر في سمو قديم أما وانت كفز هذه تكني نما يرو كبار دوس وعمل تكون متى ساني كذا ربي يلعب بليسين آمين كم ساني ترى قدي كذا ربي بليسين آمين أو ساني ترى ربي قدي عمل ربي عمله آمين حتى قدي كلكلو أبو رنا سنقدي أنا ما كسي فرد ربي عمل آمين إن شاء الله قاد وعي شيخ سندي بسنا نمدر في تاني شيء إن شاء الله وعي دي بني وانا في فيديو إن شاء الله Kanaas waldorgomtee akka isaanii ta'uudhaaf Inshallah. tokkotu du'aa yoo dhaaf إن شاء الله جولي تجلي تاغرتي إسان جالتي أكا بخار مسلم تلقى قدرب بيهاقل آمين تكسير بيهاقل آمين تكسير بيهاقل آمين إسنسا كنا قدرنا كسارة نتارو جي يادني أكن يادني Ya. شيخ أصحابان فان أما تفضل بوة تكاليم عمر فان وبكر فان ساري تو كسيمي دوبا إسان أما كنا تدبشن فردوما كسيمي هل بكسير بيهاقل آمين Wanti kana wahitu ya na asin diro ini ya na asin takjala ya na asin semua kamu tu pejabat asin bicara ya na kan la Rabbi sini arabis Amin. Rabbi nu arabis Amin. berkali dia Rabbi nu arabis Amin. ya dan urra kan dah dapat dia kan Rabbi Rabbi nu agam Amin. Rabbi Rabbi nu agam Amin. la ya ni hibur ku baru ku Rabbi nu agam Amin. wala kerti video se le lagi Rabbi nu agam Amin. wala dari kan suara dekat bolola ilmiidha rabbi isin haa ta'u Amiin. bolola ilmiidha rabbi isin haa ta'u Amiin. isin amma umriin teessan amata 40 ol ka jirtanii sir ammaan dure warri amata 40 hin gehin dardaran taane beeka dardarummaa guutuu hageeru shari'aa islaamaatitti amata 18 ka jan kanaan amata 40 ambiyaan Aisaa malee amata hedduu amata 40 waguu guutee booda ergame rasuulli keenya alayhi salaatu wassalaam amata 40 biratti ergame suniif hamilee teessan gadi hin cabsina namni hamilee gaggabaabbatu bakka takka hin gahu namni boruusaan boru maaliin tahaa jedhee haroora kaayyatee tattaafatan goonu bakka takka illee gahu hin danda'u akki jaana وقاصر الهمة لا يبالي يجعل فوق ذلك الجهالي namni hamilee gabaabbatu hin badadu irran kaayyen dantaan qabu bakkuma jiru sun keessaa dhoqqee dhiikan sossobu yajhalu fawqa al-jahli kal-juhali wallaala gubba hidhataa suniif warra hamilee dheereeffatee karoora kaayyaturra rabbi sinaa godhu warra hamilee dheereeffatee karoora kaayyaturra sinaa godhu warra carraaqurra rabbi sinaa godhu ijoolleen dardarri ganda hibsiidhaa hundi بخاري مسلم تهودا مرتفع داهرة دا شراقا وفي ذلك فليتنافس المتنافسون وان كي أخي سرتي والهادو بمني إمام البخاري كما ينقون توكيكا خنا مفرني أما تميك أتن دورتو إني ميتاني إمام البخاري يرو إني جرسون موتو تقرقودا الدنيا تنشوف بيتو توري أبا ورانا أميرة موتي تجارة كان جام ورا بوليتيكا بوجوداسون إمام البخاري مسكين تجمعتك أدق
adeemeetuma hadiisa ganda keessa adeemee guurutu jara sun har'a bakkuma wanni rabbii itti himamtu Bukhariin akkana jee kan jenne ni jirti bakka ittiin milkiidha as jechuudha maqaa maal dhiise faana jabduudha booda dhiise innaa nahnu nuhyil mawtaa ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين يا ربي سبحانه وتعالى وان دلائل دبر فتي إني خطبنا وني بودت إيت دلائل خيري دلائل وان بريدو تك شراكة لفة خيري إيسه إذا هنجوا يا كأمات تكونوا ما أنسى ده موجرها بخاري بكت دبنا وأنا ربي دي قدي خطابني سا خطابني الرجال على خطاب ساتي maaliin kas godhe hidhatee marqifatee abdii gabbiitana keessa hadiisa tokkoo jecha deemee baatii meeqa deemee abbaarraa fuudhu kana filatee sadarkaa sun argate suniif maal qabaachuu ture hamilee qabaachuu ture hamilee rabbi isin haa kennu hamilee rabbi isin haa kennu bololoota ilmiidhaan rabbi isin haa godhu warra ilmiidhaan jiruu argate rabbi isin haa godhu jiruu addunyaa fi akhira ilmiin kan argate rabbi isin haa godhu ilmii faayidaa qabdu rabbi isin haa barsiisu ilmii rabbi bira jaalatamtu rabbi isin haa barsiisu khayrii addunyaa akhira rabbi isin haa kennu hunda keessanuu rabbi isin haa milkeessu rizqiin isin haa milkeessu ilmaaniin isin haa milkeessu haadha warraatiin isin haa milkeessu abbaa warraatiin isin haa milkeessu khayriidhaan isin haa milkeessu barnootaan isin haa milkeessu إيمانا نسينا قوت ليدي الدنيا خلا رب ولد نسينا قبول أستاذنا جناح هون قباسة قبائل بإذن الله تبارك وتعالى كما يساعدني نسين كما يساعدني نسين دابا تندرس إن شاء الله جابي تجرا جابي تريادي أصلي الله هني جلدي جابي جاي بعد كده تاني نيني ما نيجي كمان نا إسيلا شغل إسيلا كم برا كم تا siapa ya sedang kau nak guru jadi tu kajian lepas takkan harus disilakan Amin. akan menjadi yang sudah ada itu Awalnya itu kan jenis akhirnya tu jadi yo ni jadi setia jadi dalam berkata kata pun isi mana itu biar terkejut ni jadi setia namun jadi dalam berkata kata biar terkejut ni pun dia betul tahu takkan harus disilakan ini silakan Masya Allah deebisan hanga gaafii takka jedhanii beeka fuudhaa lama fuudhaa sadii fuudhaa isin jettu keenyaan siin halaali وإن خفتم ألا تعدلوا فواحدة يا ربي ولين كتير اسمه يجوا صداقة تكايا دنديتيس كباجو كب دنديتي فريدا دنديتي جمعكي سورة بوزوت من استطاع منكم الباء تجتم نفقا بجامتي دنديتي ورخي جمعكي سورة خراج فت كباجو كب إسانون داو جمعكي سورة دنديو سوني ديبسان غافي Guyyaa tokko keessatti lama fuudhuu ni danda'a lamaa miti si malee yoo summa qofa haa qabaatu taate obboleettiiti sadii fuudhuu danda'a dhibeen takka illee ni jiru shari'a kaawwanni dubar fuudhaa jechuudha miti dandeettii qabaatee gammachiisuudhaan karaa hundattuu horiidhaanis nafaqaadhaanis taanaan shari'aan hayyama gootii fi masnaa wasulaasa warubaa ila hamma afuriititti si malee sadii fuudhuu danda'a guyyaa tokkotti fuudhuu ni danda'a ni danda'a sa'a takka keessatti illee tanaas liqaa gooneefi tanaas liqaa gooneefi tanaas liqaa gooneefi hundata afur ammoo hidhaadhaaf buufama afur bakka takka liqaa gooneef tamii wajjin inni galuu eegalaa guyyaa sadii barangaa jira hidhaa fudhataniiti ta'idhaan dura baheef san guyyaa sadii satti aantee sani taasifamee isaadhaa taafuree isaa akkasitti jechuudha. Tanuma sana gidduu gaafii waan eddan geessite utuu hiyyaalee nu dubbanne utuu hiyyaaraaf waan utuu hiyyaaraaf waan barbaachisu as beekatu inni kun adeegaa takka keessatti utuu hiyyaan ahkaama qabdi. Ahkaamni utuu hiyyaaraa waan qaltuu fi waan ati itti godhuu qabdu lamaan irrarraa. Hawaan qaltuu irrarraa wanni ati qaltu san fuulaa باتي جهجه جزء يعني جزء من الدان هولا إكيد أبسي يجور باتي جهج أبسي هولاني هولا سنتو هولان سن تبالو كان كم نتهو قبدي بقتو صدوتو سنتين تهو رقبدي تبالان تهين كم قبدي تفيانا جيك أب سن يجور وان ميو
ربي في اندهيسا وان شاء الله تاك يوري اي كتاب اي يوري كتاب قربيس حامد توكو بود تهوكا وران بادي جاني تا قربيسي حامد توكو نما ميكا راي جا نما توكو راي سيني جا يو فاميلي تاتي اكما جت بود تني جا يو نمني هدو نمني بيا ولي تبي خبرو تاتي وران نما توكو راي قربيسين نما توكو راي قالي نما توربر راي خوري فني قران تا وني اب تنمو وان قالن رت خرر يرون قالنو بوكا ايدا صلاتن بودر حاسه ويا سنبوتو ايغا ايدا بودا ايام التشريق جنيني ويا سدي خبيرا هنك ويا الرابودا ايام التشريق ادو ودين سين دندرت ويا هنك خنا كيس كانو ديس يرو بلو راجي نمني قالو كنو مال غدورا قبا واني اني غدو قب ريدنسا كينسا قاما ساتي رجي إكرامون إنه حكس غدو قب أبا باس سجوني أتم أبا مناتا تنامي أتراكال هذا ورا هيجي تيجي جولة تنام ثربها هاجنو خالمان صدق قبل المال تبين إنجيل ورا فرق قبضة المال كلام سيجا بني المال أفرطام और मतलब को तो जिंदगी आवे सुमको भाती तो ऐसा सिमुरन ने लेकिन ऐसा सिंकिरन ने मतलब इंसान हूँ तीनों नहीं चला था डिबेट कर लेनी है देखते हैं अब्बा बासु खबर रुसूल अब्बा होरी बासु और दुनिया को रुसूल मले नम्नी बिरा हूँ तीनों डिबेट कर लेनी है ऐसा किरा क्यों नहीं देते हैं लेकिन ऐसा सिमुरन क्यों नहीं देते हैं गवाह दुमत ahkam nu dunia ka angga Ibe inji ka bangoro itu malah kan itu gorra itu karma sigar-gare gorra sun gon gura wanini defensa di ensa himuran de inji no motok ko gen ne ham hagarte himuran abba hori base gurusun fakila abba mana singe himuran ha bisa kan dia menurut Ate, tangga angga utuya go tutti defensa sperran itu kensa semur. Sunna. Rasulullah Rabbi alaihi salatu wassalam boga kam toko paleti khan ummata Muhammad ko afis kalamat de anaki ummata Muhammad de samasta ka jab jure tutti sada war wajiba hu ujira namade ndirati utuya go amrin sila jajjabtu suni namni rabbiin dandeessise tattaafata godha ibaada jajjabtu tammas foonuma qarattee nyaatte foonuma keeti foon keeti foonuma silaa bitattu sanumaani ibaada gurguddoo goote suniif namni dandeettii qabdan carraaqadhaa saammadhaa jechuudha si jaalachiisuu barbaanne qaltee miskiina fi sadaqattee sadaqaalee kutubanne sun jedha harkattaa sababa sadaqaadhaa ibiibis ni nyaattaa jechuudha asirratti du'a uumaan cufuudha bakka walitti deebinutti yeroonis nu sardaa jirti. Baqataa nuti yaani galaati. Baqataa nuti yaani galaati. Baqataa fi kaan hin qabu namni dandeettii qabaate. Zakaas ni baasa baqataan ni qala rabbiin warra dandeettii qabaate zakaadhaas baasee duriyyaas qaba. Akka ati feete asin qabdu nama wakkalattee biyyatti horiitti ergitee naa qalaa jettee qalanu hamma yerootti qalan eeggatanii sii qalanitti sirraa siifi qalla jechuun iyyatanii hanga qalanitti dhibeetta akka ta'e jechuudha. Wakiila sii taanee sirraa qalla jechuudha. Dardarri namni shanfaa jaafaa bakka takka mana keessa hojii galu hoolaa takka faa godhu danda'e. Dhageessi gaa. Dardarri nam shanfaan bakka takka hojii galu. Dubriinis akkamatti. Dubra taatus hoolaa tokko godhuu ni danda'a. Dandeettii yoo ni hin qabaatin adda addaa godhuudha. Yoo faamilii ta'an ni dandeemin jennee himlee jira usuraa yoo ta'an walitti. Yoo qabaatin kanummaan bakka takka jiru kunu dandeettii adda addaa godhuudha. Niyyatanii waliyyoo ni fi godhan. Rabbiin arjaadha alaa baasa dhibee takka illee ni jiru godhuu ni danda'a. Wallahu a'lam. أيه جزاكم الله خير شيخنا ربي عمري يرتقي في أيام يتربى خلنا بيتشا ورا ورقة سنتين إن شاء الله دايسان كتانا كرانة إن شاء الله شيخ الدوام
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Obboleeyyan kiyyaa kabajamtoota ani kabajamtoota anaa fi abbaa mana kiyyaa jidduutti sihrii dalaganii addaan nu baasuu barbaadanii du'aayii naa godhaa akka rabbiin sharrii isaanii narraa qabu ammas akka rabbiin abbaa mana kiyyaa wajjin walitti nu deebisu itti rabbiin gartee gaa inshallah sheekhan dabarsina du'aayii gofi. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Nagiya obboleen nagiya qabdanii umrii isin haa dheereysu yaa urjii lafaa itti yaa sheekha obboleetii tiyya takka narraa dhukkubaa du'aa'ii naa godhaa akka rabbiin fayyisu anas na dhukkubaa du'aa'ii naa godhaadhaa itti. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Akkam nagiya qabdanii ani amata shaniin oliin waraqaan arganne keessa jira waraqaan arganne ayye hanqa aywa du'aa'ii naa godhaadhaa akka rabbiin waraqaa siifan nujaa du'aa'ii naa godhaa itti. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Waalaikum salam jennani obboleeyyan kiyya rabbiin mana keessa gammachuu isiniif haa kennu isin adeebisu jaa du'aa'ii nu godhaadhaa ammallee du'aa'ii ta'e rabbiin siif haa qeebaluu jaatii du'aa'ii naa godhaa itti. Ayye sheekha dabarsina. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Obboleeyyan kiyya har'a du'aa'iin isinirra fadha rabbiin yaada muraada kee siif haa guutu jaatii du'aa'ii naa godhaadhaa yaa obboleeyyan kiyyaatti inshallah. Ayye sheekhatti isin dabarsa inshallah. Bismillah. Kompon jadi doa dulu. Rabbi amin kes. Amin. Me amin ja. Amin. Rabbi amin kes. Amin. Amin amin. Amin. Rabbi sana amin kes. Amin. Warna mana lagi deh, bini kira bicara deh bis. Amin. Nage mana terap biasa bis. Amin. Rizki mana terap biasa bis. Amin. Umri masara biasa nu. Kerja kaya biasa nu. Iman tukar biasa nu. Warna asik ya jamra tak apa juga jamra sana biasa tu. Amin. Nama tu kau ini pas juga baca doa itu punya terkait jira punya terdapat jira amalle akan kita ko doa itu lawan aja tapi kita nabas kita Rabbi abas ya Rabbi kita abas ya Rabbi kita abas pokoknya kita nama dia kami kita sihir kita sihir Rabbi kita nabas nama saya kita Rabbi abas kami kita Rabbi abas kita Rabbi abas kita orang yang mengenal Rabbi aku tu nama tu amalle ilman ke hidayah Rabbi aku Rabbi saya ke doa ini lawan aja ni Rabbi akan Yesus, Rabbi akan Yesus, iman tidak beragam, iman milik Rabbi agam, iman milik Rabbi agam. Hal aham tidak ke, yang kita lihat doa dalam mati itu kokol sekolah ini tidak, Rabbi akan Yesus. Mereka wajib, Rabbi akan Yesus, awal Rabbi akan Yesus, Rabbi akan Yesus. Saya putra Rabbi akan tu, saya kamar Rabbi akan tu, iman tidak beragam, iman beragam Rabbi agam. Nama orang kau ini nama saya Rabbi akan Yesus, ya Rabbi milik Yesus, ya Rabbi milik Yesus. Kalau kita Rabbi abad, mereka tak Rabbi abad. Dalam rasa kita bersini aku tu, pasti saya dah berayu. Aku nama si nama guru kan head rumah ti, askes le sudah tu kau jadi apa sih? Rabbi beragam, mana kerja Rabbi beragam, ilmu kerja Rabbi beragam, jadi desa Rabbi beragam, jadi desa Rabbi beragam, ini nama Rabbi beragam, ini kerja nama Rabbi beragam, wang falfal jamun Rabbi si raja bisu, ya kerja hawas kerja hawas mikir Rabbi beragam. Dobo obboleetii deeta engedda dhukkubsatee asii gargaarsa gurreessaniif abbaan kun illee waraqaa kana ergee waan jiru fayyamtoota jaalatamtoota sheekota kenna ani barataa wiirtuuti garuu erga iddoo kheyrii tana irraa hafee torbii torbaa gahee jira xiqqoota dhukkubaa mee du'aa'ii naaf godhaa dubartii dhukkubsaniif jiinee 50 ni kennaa jee rabbi irraa haa fuudhu jee Rabbi rahmut, Rabbi rahmut, Rabbi rahmut. Obboleessa inni Rabbi hafayyis, Rabbi hafayyis. Abbaa galtee diina 50 kana kannatee du'aa'ii godheetii nyaafis godha. Anafallee godha jisa Rabbi hafligees. Fayyaa kutu Rabbi hafannuun. Lukas gara Rabbi itti faafis. Rabbi hafayyis, Rabbi hafayyis. Fayyaa kutu Rabbi hafannuun. Isaan hangafee gatee Musaa Islaamat Rabbi hafayyisu. Obboleettii deessa Rabbi hafayyis, Rabbi hafayyis. Inshaallah du'aa'ii gara Sheekhaa tulu godha. Turban jabri wala sini tiapni mega kan mega oka dengan terkau tu dengan terkau meta kalau apa Allah turban jabri guru tu kita hawa tu gimana iron tu dia kerja sekarang ni satu kalami dengan temurab bejai baru tirani Allah Akbar Allah Akbar Allah Akbar semua isi
gaafa uruu isin afaaftan gaafa uruu isin wajji afaaf hin mirkaantan gaafa uruu namaa hin mirkaantan dhiiroo qabsin kun Allahu akbar Allahu akbar shamarran eegate kan gumaatan yaa الله أكبر شمرن شبا الأفري بوي درجون مر بس دي بوي كماتين الله أكبر دبل شبا كذي دبلا ما في شمرن كذي ولي كمات بوي كما في سكلت ميلا كما في بولي دينا ربي عامل كيس ربي سنا عامل كيس إن شاء الله نحن كنا نحن ما رك كماتين بيت جرا أكسي كامل لي وبلين كي إنسان شمرن كي نقول كود كنجل لي ربي عامل كيس هذا همزة تك ريبولي دوغري هذا همزة جدي ربي عامل كيس ربي عامل كيس يا رب جاكو تباني يا رب جاكو تباني أبو بريتي سلام عليكم ربي عامل ربي عامل ركوبا أسكير يا مالك هم ربي عامل ركوستا يا دمرا ربي عامل جاكو ربي عامل رزقي على ربي عامل إيمان دبار ربي عامل وإنت يا ربي عامل كيسو وبليتي ده يتركوا من ربي عامل كمالي تكر كاسة guru juruf tadi tagarite lal amma kisi yang lebih dekat tak kaya yang filter macam operasi di sana kan udah kalameti lil medani asli tidak kan lil medan punya tidak kan bermain berfaya kisi ini Rabbi Muhammad awal Muhammad operasi kayaknya kan operasi juga Rabbi Muhammad sahabat ali juga Rabbi Muhammad habis juga Rabbi Muhammad agar jika insyaallah doa syekh di sana kan aku doa syekh juga berpuasa amane waan waal seenne bareedinya waan qabnu sirri darbane akasiga inshallah waan dinni wutna dhaabane wal gargaaruun dirqama obbolummaa islaamaati dirqama oromummaati wajazakumullahu khairan nama jedhan jechuudha tole warma du'ai amate heisa nama gabriti rabbi takatitu nadamate kuntuma heisa nufiu warma tamne du'ai bona akka gaaritti du'aa naa godhaa jettee waa'uma hunda keessattuu rabbi dhiiba haatiif dhiiba haatiif rabbi dhiiba haatiif maqaa warra saalee rabbi haa kennu maqaa warra saalee rabbi haa kennu nama namaa daraguu irraa rabbi haa baasu siidhaan eegalee shamarranuma keenya hundaa'u rabbi mana namaa daraguu irraa rabbi isaan haa baasu rabbi mana isaanii keessa ziggoodhee bal'ina riskii itti haa banu khayrii addunyaa akhiraa walitti haa qabu khayruu barbaadu saba warra saalee rabbi haa kennu barbaadu warra saalee rabbi haa kennu walitti teenya taraa madde sun rabbiin akka niyyaa siidhaatii walitti rabbi isin haa godhi siidhaa godhi jara dhaammate faayidaalee kuu himan kana hundaas hunda isaaniitu waan isaan yaadise rabbi isaan haa kunu haa gartee sihirii himate sunis sihirii rabbi irraa gartee irraa haa hiikuu danda'a biizzatii wajalaadhi asiirii godhu rabbi haa dhabamsiisu asiirii godhu rabbi haa dhabamsiisu wanni isinii dhaabnu du'aa'ii rasuulli nu barsiisee jira alayhi salaatu wassalaami namni ganama أعوذ بكلمات الله التامات من شر ما خلق وقصدي يخوفه رواية أماس بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم وقصدي وخانك أفرنا منجي خاغانا ما جي بوجياس نقوتو خيستي وني تكلم وني ربي أمي إسان درارتو يا رسول الله عليه الصلاة والسلام أسيني قول اسمي خراب بي أمي ما تكسي قولون دين دميتو وقادون قسين دي قلقلا وجيس قلقلا سن كيست وني ربي أمي تكلم إسان درارتو دين ديسو سنيف دعاء إجابات فلا قبط أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم سنيف أسكي سكما يمنيت مهنو سهري ببلدين جرتي يعني ربي سنير رهاكب ربي نون در رهاكب سهري داس إجانماتيس حاسداس شري داس بك أنياس ربي سنير رهاكب ربي سنير رهاكب ربي سنير رهاكب تلكي الدنيا آخرة ربي سنير آخر Opportunity ni terbagian kami terlebih apa Yesus. Isi degene hunda hari deg abun terlebih apa Yesus. Agar tadi deg warakat dikit surat kasani terlebih Allah Yesus. Hari deg biya dikit deg biya Rabbi sahafur. Hari deg ngerti bekus kukubat dikit terlebih hafur. Hari deg pulas dikit terlebih Allah Yesus. Hari deg abenya hati dikit terlebih tihaban Yesus. Hari deg abenya hati dikit terlebih tihaban Yesus. Iman Rabbi sinafai. Nama jual dunia akhirat Rabbi sini akhir. Jalan rasa Rabbi sini akhir. Ize jalan len
جالتا ما تتافت قدي هاتو خيسة دهاني ربي ورسل رامل كوربي سناغرو ورسل رامل كوربي سناغرو وقودك أسماء الحسنى رب الإزاخر النيت بإذن الله تبارك وتعالى تمرا أكنا فكاتوتي هنگا إيدبو داتي أسيتي ولنغرو فكاتي إيغا توني جمعة إيدا دورا دعائين دلقان ساليني غرغارين هندينو أمد ساليني بيا خورن كيسة برباكي سارا جنة سومنا تانوس جمعة أوفو بيدانة اسم ورأس جرو مدين وري بركفا بفاقو جرو اللي مرتفانة رفنة بإذن الله تعالى ربي خينا خلانا تادي مدر فولا غرّا هيدا مرتفانا سومنا والا كوينسن هندغور ودا أكسي ورّا قبائي ودو سني جرو واركيرت بخينا توري جتو رب بنو هاغورو جمعة أكسي ورّا غرّا أما دعائي قرأنا بإذن الله تبارك وتعالى bagi sedih insyaallah ya Rabbi di mana tu di mana tu Hamari tu insyaallah nama haja kahun tu binde amo asli rakam mana igalla asli rakam mana saat apa kamu insyaallah namu moderat je nuh hadiran akan jaga dek kalau kerja tu ni insyaallah ni di mana kan aku di kota insyaallah boleh bismillah aku jeneti jumani dulu jumata duaiti jumata sadaqati jumata khairiti jumata rabbi toriyati rabbi warra ujasu ege sama bisa rabbi no abor Allah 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 ya rabbi Allah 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 ya rabbi ya Allah nuharani numari dambi Allah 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 ya rabbi Allah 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 ya rabbi ya Allah nuharani numari dambi بسم الله دعا خدا جلكمنا أسماء الحسنى دعا مقنفنا إلهي حسن الخاتمة رسخرنا الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نور أمين ما ذنبي رحمة يا رحيم يا رحمتا يا مالك يا موتي أمتا يا قدوس نطهر من مريبوتا الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نور أمين ما ذنبي رحمة يا رحيم يا رحمتا يا مالك يا موتي أمتا إلهي جنة خيزان ومريبوتا الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نور أمين ما ذنبي يا سلام يا مؤمن جدلي يا مهيمن نور في كلي يا عزيز جبين خيتين نقول اندلي الله الله يا ربي الله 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 يا ربي يا الله نور أمين ما ذنبي يا سلام يا مؤمن جدلي يا مهيمن نور في كلي يا عزيز جبين خيتين نقول اندلي الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نور أمين ما ذنبي يا حكيم سي حكمي قد وهبلي يا عدل ظلمي واسد ملي يا لطيف رحمة خيتين طلت وهبلي الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نور أمين ما ذنبي يا حكيم سي حكمي قد فكيو خلقي والجبي غرغريو يا ودود والجالة جيسي قلبي نميو
الله الله يا ربي الله الله يا ربي يا الله نوراني نمار ذنبي يا منعم نبلس نعمة دنيا الرافين تنسى الماء إلهي خندي بوت باس نبو الماء الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي خندي بوت باس نبو الماء الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي أولاد يجو خطا قبو خليني دنيا ولتقبو إلهي نوخني أولاد فايدا قبو الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي نوخني أولاد فايدا قبو الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي نوخني أولاد فايدا قبو الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي أسماء الحسنى دانس مغني قرآن عظيم سمغني إلهي مدد خنك مولانو بني الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي أسماء الحسنى دواوهلي إسان كدنين تبنو تكلي إلهي نسينجن حاجة وهلي الله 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 يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي نسينجن حاجة وهلي الله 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 يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي أسماء الحسنى دانس مغني قرآن عظيم سمغني إلهي مدد خنك مولانو بني الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي مدد خنك مولانو بني الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي رحمة بوسي مصطفى ربي اللهم صل وسلم وبارك عليه رحمة بوسي مصطفى ربي آلاف ألوف في كل وقت إلهي رحمة جن زلالم الدين الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي أسماء الحسنى دل خينيا خنور الركود إلى تخينيا إلهي نسينجن حاسد خينيا الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي نسينجن حاسد خينيا الله الله يا ربي الله الله يا ربي يا الله نور العالمين نور ذنبي إلهي نسهم اللي
سيدخينيا الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نوارني نماري ذنبي رحمة بوسي مصطفى ربي آلاتي ولو في كل وقت إلهي رحمة جل زلال الدين الله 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 يا ربي الله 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 يا ربي يا الله نوارني نماري ذنبي إلهي رحمة جل زلال الدين الله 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 يا ربي يا الله نوارني نماري ذنبي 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 صلوا على النبي اللهم صل على محمد آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين مقبول بارك الله فيك رب سنا جبل آمين رب سنا جبل آمين ملكي قدر رب سنا فت آمين ملكي قدر رب سنا فت آمين شيخ أجر رب يعمل كذي عمري برهان رب يعملوا يسكي برهان رب يعملوا فيا برهان رب يعملوا إلمان سار رب يعمل مجيد إلمان سار رب يعمل مجيد فيا سار رب يعمل مجيد أبو عمري برهان رب يعملوا فيا برهان رب يعملوا يسكي حلال طيبة رب يعملوا أبو يسكي طيبة رب يعملوا إذا سجل برهاقو إذا سجل تصاور رب يعملوا إن آية تبسين رمضان إنزل برهاقو أبو يا سكمل رب يعمل كيس إن يا كفر رب يعمل كيس إن يا كفر رب يعمل كيسو عمر طويلة رب يعملوا رزقي حلال رب يعملوا إن شاء الله يرب ديك دعائي بيان دعائي بيان تطفنا نتي 10 زوجات كسجل ورد الحجاب أكثر من شيء من تبع الرجال بيان كسجل بيوتني كسجل nuti somar kau malle guyya jummata wana jaiba kana insyaallah kana ko insyaallah guyya jummata arab je namu sahabat kayum dabne hajar je dabne as insyaallah rabb tawli janna kana hu untuk kaisaru afir afir je churwa je tanamma arab je namutan quran hafazu warbadan quran abi wan biralle hadis dadda kabul jenis tak suara tegese درجات السو جولة سو شرطي كبدي ulagan في الأمور بيجي قرآن تكلمبوسو كبا قرآن تكلمبوسو كبا نادا تغادي إدوريبا فراش عن بحدان الدرو ندسي كبيسة سينا يرب إن شاء الله أنا يرب بالعافية قرآن حفظه بعد قلت ما لا تنجنا هلان سيبان هذا وانت كده إنجاب دمتو تيسير القرآن حفظه هري بقى قرآن هي هري بقى كبول جل مويل عمنا يراج Caati sinjiru mobaila qofa wanni sinaafu mobaila qofa samboda waan hojii baata guyyaa jimbataa qofannaadha kanaaf inshaallah namni hafatu barbaade quraan isin banaadha awwa ka isaaf dargaggeessi gaafa hojii qabumi dallaanu malee wanni hundi inshaallah isteebi taatee jirti inshaallah kota quraan fudhatan jenna kanaaf inshaallah amma kara salaataa ayyaanaa يوروب في جبران تاتي أوقع كنا بنمو دلاسي إيراسي أوقع على أوسين يوروب بجي فبيلي كينيا أسكت خيرنا لأنه نمني هدون خبي على بابتي أوسين جرا نما خنا من خنا جرا شراب نام سبنا خنا أكل شرابنا يوني في خبي على بابتي نمني أولبو خبوس كذا لما أنا إن شاء الله أسيتي بابتي سكاني كذا بسرابني akhir dia insyaallah kalau tu maksudnya turban kana turban mulki kana gaya kana muncul penaguru turban buku warna gaya dia penaguru wabillahi taufiq wassalamu alaikum warahmatullahi wabarakatuh